اچھا، اے لا کس دا؟ اے میرے خیال گیئر ہے۔ اے لیور ہے۔ اے روٹی دا کم روٹی پکاوݨا۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میرا نام ہے حمید، تساں ݙیکھدے ہو میرا حمید ولاگز تے فیس بک پیج حمید ولاگز۔ امید کرنا سارے دوست، سارے بھرا خیریت نال ہوسن، ٹھیک ٹھاک ہوسن۔ اے میرے پچھے بیک گراؤنڈ تے ݙیکھ گھنو کیا بلا کھڑی ہے، کیا کھڑی ہے بھائی؟ ہاں؟ اے مشین ہے، مشین ہے۔ اے سی، اے مشین خراب تھی ڳئی پچھوں۔ اے ہی شاید ناں کیا، میرے کوں ناں پتہ کائنی۔ ایکسکیویٹر۔ اے ایکسکیویٹر ہے سئیں۔ ٹھیک ہے، خراب تھی ڳئے، مزدوریں کوں بڑا تنگ کیتی پئے، ݙیکھیں کہ کیا بݨدے پئن، کیا تنگ کیتی پئے۔ کیوں میں چولے شولے لہی پیو تے پگھرو پاݨی تھئے پیو؟ اے بٹھی کھلا ہے۔ اچھا۔ جی۔ اے سئیں دی بٹھی ہوندی کیا ہے؟ پہلے ݙسو بٹھی کیا ہے؟ سمجھ ککھ نہیں آندی، سویر دا ساکوں پریشان کیتی پئے، سارے پنجاب کھل ڳئے۔ سنڈ اپݨا ٹرالے پمپ کھولے تے خراب تھی ڳئے۔ اچھا۔ تے بٹھی ہوندی سلنسر دی۔ اچھا۔ اے ترٹ ڳئی ہے، دیگی تھی۔ ہاں۔ ویلڈنگ تھی ڳئی، ٹھیک ہے، نہ تاں اولا پنڈے چ نویں منگویسوں۔ اچھا، بٹھی دا کم کیا ہوندا جیڑھوں مشین دے وچ؟ بٹھی دا کم روٹی پکاوݨا۔ اے روٹی پکیندی ہے۔ ہک ساؤنڈ ݙیندی سی، چنڳے چنڳے، سوہݨے سوہݨے۔ اچھا۔ ہاں جی۔ اے بٹھی کن بغیر مطلب کون چلسے؟ جی ہاں، جی ہاں، جیویں گورا سوہݨے سوہݨے ٻال نہیں ݙیندی۔ اے ہݨ کیڑھی شے کھلوندے پئے ہوندی؟ اے شے سی۔ تے اتھوں دا ڈیزل کتھوں پودے تے؟ ڈیزل او تو او گلا ہے۔ اچھا، ڈیزل اتھوں پودے دا۔ تے ایندے کتنا لیٹر پوندے؟ جیڑھا نا مشہور معروف اقبال مشین، ایندا ناں ہے۔ ایندا ناں کیا ہے؟ اقبال۔ اے تاں ڈرائیور ہے نا؟ اے تاں ڈرائیور ہے نا، مستری تاں کائنی۔ مشین دا ناں ہے سئیں اقبال مشین۔ اچھا۔ نہ سئیں، جیڑھی مشین والا ناں ہوندا ہے، ݙسو۔ اے اتھاں کیا پودے سئیں، ہتھ ہل جا تے؟ اے موبلائل پودے سئیں۔ اچھا جی، اتھاں موبلائل پودے۔ جی۔ تے ہیندے ٹائریں وچ ہوا گھٹ ہے، تاں میں ݙکھا ݙیواں۔ ٹائر کینسی؟ اے ݙیکھو، اے ٹائر کینسی ہے؟ اچھا یار، ٹائر کینسی، میں سمجھ ٹائر نہیں ݙسیا۔ اے ٹائر کینسی، اے ایندے لوہے والی ہک زنجیر ہے وے، ٹھیک ہے؟ اے ہک وزن زنجیر۔ ایندے ٹائر کائنی، مطلب ٹائر پرلے پاسے میرے خیال ٹائر ہے نہیں ایندے۔ پرلے پاسے ٹائر کائنی۔ واہ واہ، اے ٹائریں کنوں بغیر والی مشین ہے ویسے ہی۔ اے ٹائریں کنوں بغیر چلدی ہے مشین۔ اے ہیندے تلوں جیڑھا چین وغیرہ ہے تے ہوندے مطابق اے بھلا ایویں کیویں چا ویندو ہک وار مشین کوں؟ ایندی ٹرالی لوڈ تھیندی ہے۔ اچھا۔ جی۔ اے سامݨے تے ٹرالی کھڑی وے، ٹرالی لوڈ کر ویندی مشین کوں، ٹرالی لوڈ کر تے ولا نا، ایندے تے چڑھدی کیویں ٹرالی دے اتے؟ طبیعت دی ٹرالی تے آٹومیٹک چڑھ ویندی ہے، پچھدی کہیں کنے کائنی۔ آپے چڑھ ویندی ہے۔ واہ، واہ، سیاݨی مشین ہے نا، مطلب پچھے۔ اقبال مشین کوں مزہ آ ڳیا کیا؟ تساں سݨی کنا ہوندے۔ اے ادا ایندی سی، اے سامݨے ݙو بیٹری کول چنی جائیں۔ اے 24 ہے سی، 24 وولٹ۔ 24 وولٹ نے۔ اے ساݙا ہیندا انجن وغیرہ جیڑھا نا، اے ہی پاسوں جتھاں اے بندہ ٻیٹھے جا کالے کپڑیاں والا۔ اے سارا سی، اے ڈرائیور سائیڈ ہے وے۔ اے ڈرائیور سائیڈ کیویں کھلدی ہے یار؟ اے گیٹ کھول رہے ہیں یار، ویورز کوں ݙکھاؤں اساں اندر کیا سسٹم ہے، کیا حساب کتاب ہے۔ اچھا، اے لاک اس دا۔ اے کھل ڳئے ویسے ہی۔ اے اتھوں ڈرائیور صاحب چڑھدن وے۔ اے ݙیکھ گھنو، اے ہے وے مشین the system سارا، گیئر ہے وے۔ اتوں ڈرائیور دا پکھا لڳا۔ اے میرے خیال گیئر ہے۔ اے لیور ہے۔ اے لیور ہے، تریے لیور ہن۔ ہاں۔ تے بریک شریک ایندی ہے کوئی؟ کشا کردی بریک۔ بریک شریک کشا کینسی۔ اے مطلب ہے، اے لیور ہن تے اتے تلے چاوݨ دے صرف۔ اے پکھا وغیرہ لکھڑے سی۔ ڈرائیور صاحب گرمی لڳے تے ٹھڈی ہوا، اے سی آلی کار ہوا ݙیندے۔ ایویں ٹھڈی ہوا ہوندی کہ بندہ اے سی کوں بھل ویندے۔ اے پردے وغیرہ لائے کھڑن سی۔ ایندی ریس وغیرہ کتھاں ہے تے؟ بٹن لڳا پئے گیئر والا۔ کتھاں ہے؟ اے نال سائیڈ تے لڳا پئے۔ اے اتھے لڳے پئے۔ اے شیشے والا۔ اچھا۔ اتوں کرے ریس وغیرہ، لائٹاں وغیرہ ول جان۔ اے لیور کنٹرول تھیندا نا، اڳوں سامݨے والا۔ ٹھیک ہے سائیں۔ اے ݙکھا تے دوبارہ ہݨ اساں گیٹ بند کر ݙیوں۔ ایندا گیٹ ہی چور لا۔ کیویں بند تھیندے بھائی؟ ایویں کہاں بند تھیندے؟ ہک زور لاوݨا پوسے۔ اے والا بغیر اے بند نہیں تھیندا۔ اچھا، اے ہݨ بند تھی ڳئے۔ اے پرے کن تہاکوں ویو ݙکھا ݙیندوں ایندی مشین دا۔ اے ݙیکھ گھنو سئیں۔ اے ایکسکیویٹر ہے۔ اے سامݨے پرزے شرزے کٹھے تھئے رہسن، اے تیل شیل ایندے وچ۔ کہ مݙیاں کھولی ٻیٹھن والی۔ پگھرو پاݨی تھی پن جوان۔